مستونگ ءَ جرم ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی ءِ نیام ءَ لیویز فورسز ءِ نائب رسالدار ظہور بیران ءُ یک ملزمے ہم کشگ بوتگ۔ مستونگ پولیس ءُ لیویز فورسز ءَ کلی پیر کانو ءَ ہواریں کاروائی ءِ نیام ءَ لوگے ءِ سر ءَ چھاپہ جتگ۔ لوگ ءِ تہا موجودیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک لیویز کارندہے بیران بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ چہ وتی عہدہ ءَ دستکش بوگ ءِ۔ سینیٹر اعظم نذیر تارڑ ءَ چہ وتی عہدہ ءَ ذاتی دزگٹیانی سبب ءَ وتی دستکشی صدر پاکستان ءَ دیم داتگ۔ آئی ءَ وتی ٹویٹ ءِ کلوہ ءَ گوشتگ کہ عاصمہ جہانگیر کانفرنس ءَ یک ٹولی ءَ ریاستی ادارہانی ہلاف ءَ نعرہ بازی کتگ، من ءَ باز افسوس بوت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ درستیں وعدہ دروگ بوتگ اَنت، عمران خان ءِ نااہلی ءَ پد چے کنگی اِنت، انگت ءَ پی ٹی I ءِ لیڈرشپ ءَ تفاق نہ اِنت، جنگ ءُ چوپ ءُ کش ءُ چیل ءِ سیاست کسی حق ءَ نہ اِنت۔ کراچی ءِ دمگ نیو کراچی ءَ گیس لیکیج ءِ سبب ءَ یک لوگے ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ زالبول ءُ چک ءَ ہوار پنچ مردم ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ گیس پائپ لیکیج ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ دومی نیمگ ءَ تراک روڈ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ کہ سئے مردم ٹپی بوتگ اَنت۔ امریکہ ءِ دری کارانی کارگس ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ پاکستان ءِ تہی سیاسی معاملہانی دستمانجنی کنگ نہ لوٹیت۔ عمران خان ءِ نااہلی پاکستان ءِ تہی معاملہ اِنت۔ پاکستان ءِ تہی سیاست یا دگہ اڑوکڑی ءِ سبب ءَ اگاں نظام ءُ آمدگس ءِ نیام ءَ گپ بیت، ما گپ کنگ نہ لوٹیں۔ گوادر ءِ تیابدپی دمگ دران ءَ پکنک پوائنٹ ءَ گوستگیں روچ ءَ لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ چار ورنا چیر ترتگ اَنت۔ آہانی لاشانی کشگ ءِ واستہ ریسکیو آپریشن برجاہ اِنت۔ گوستگیں روچ ءَ یکے ءِ لاش کشگ بوتگ۔ انتظامیہ ءُ نیوی ءِ کارندہ ریسکیو آپریشن ءَ ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ کینیا ءِ صدر ءَ گوں ٹیلی فونک رابطہ۔ کینیا ءِ صدر ولیم روٹو ءَ ارشد شریف ءِ کوش ءِ ویل ءِ پٹ ءُ پولی رپورٹ ءِ زوت ءَ دئیگ ءِ سدکی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کینیا ءِ صدر ءَ گوں ارشد شریف ءِ کوش ءِ ویل ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ویل پرگاریں پٹ ءُ پول ءَ کنگ بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ ارشد شریف ءِ کوش ترندیں لبزاں گوں ایر جنیں، باز افسوسناک ویلے۔ مزن وزیر شہباز شریف ءَ بابت ءَ گوں کینیا ءِ صدر ءَ گپ کتگ۔ عمران خان ءَ ملک ءِ معیشت ءِ دیوالیہ بوگ ءِ نزیک ءَ سر کتگ، ما ملک ءِ معیشت ءَ مھکم کنگ ءِ جہد ءَ ایں۔ نیب ترمیم ءِ ہلاف ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ درخواست ءِ سر ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس منصور علی شاہ ءَ ریمارکس داتگ۔ اگاں عمران خان پارلیمنٹ ءَ بشتیں گڑا نیب قانون ءِ بازیں چیزانی نشاندہی بوتگ ات۔ اگاں یک سیاسی گلے ردیں قانون جوڑ بہ کن، مہلوک آئی ءَ ووٹ نہ داں۔ جمہوریت ءِ سیاسی گلانی احتساب ءِ راہبند ہمیش انت۔ سپریم کورٹ ءَ نیب ترمیم ءِ ہلاف ءَ چیف جسٹس ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ بنجاہی ءُ صوبائی سرکار ءَ ہوار این ڈی ایم اے ہم ہار ءِ اثرمندیں مردمانی بحالی ءَ بے سوب بوتگ۔ رپورٹ ءِ رد ءَ بشی ہور ءَ ہرنائی ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ مال ءُ دلوت ءَ ہوار کشار ءَ ہم مزنیں کساسے ءَ تاوان رستگ ءُ جانی تاوان ہم باز بوتگ۔ کوئٹہ ءِ براہداری کنگ ءِ پروجیکٹ بے سوب۔ بلوچستان بن شہر ءَ کوئٹہ شہر ءِ دیمروئی ءُ براہداری ءِ واستہ ارباں کلدار ایر کنگ بوتگ، بلے نوں اے پروجیکٹ بے ارزشت جوڑ بوتگ۔ کوئٹہ ءِ بازیں دمگاں شہر ءِ براہداری ءِ واستہ جنوکیں فینسی لائٹ ءُ مجسمہ ہم پرشت ءُ پروش اَنت۔ کلات ءَ بشی ہورانی سبب ءَ سیوریج ءِ نظام درگون درگان اِنت۔ سیوریج لائن آپ برتگ ءُ کروڑاں کلدار ءِ سیوریج لائن ناکارہ جوڑ بوتگ۔ 2 ماہ گوزگ ءَ پد سیوریج لائن ءِ نوککاری ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سیوریج لائن ءِ تباہ بوگ ءِ سبب ءَ گٹر ءَ لیگاریں آپ تالان اِنت۔ سانگڑ ءِ نزیک ءِ دمگ چک نمبر 9 ءَ 2 ماہ گوزگ ءَ پد راہ ءُ دگانی بندش ءِ سبب ءَ چکانی وانگ اثرمند اِنت۔ بازیں دمگ ءِ اسکول بند اَنت، ہور ءُ ہار ءَ 2 ماہ گیش گوستگ بلے انگت ءَ آپ اوشتاتگ۔ آپ ءِ کشگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ، دمگ ءِ مردم پریشان ءُ تکانسر اَنت۔ حیدرآباد ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ تکانسریں مہلوک نوں گیس ءِ لوڈ شیڈنگ ءِ جنجالاں گوں دوچار کتگ اَنت۔ ورگ جوڑ کنگ ءِ وہد ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال دو سری اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گرماگ ءِ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مارا تکانسر کتگ، نوں سارتی ءَ گیش لوڈ شیڈنگ مئے واستہ عذابے جوڑ بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار نہ بیت، پرچا کہ اے حاکمانی ترجیحات ءَ ہوار نہ اِنت۔ بلوچستان ایوک ءَ توار چست کنوک آوار جنگ بوگ ءَ نہ اَنت، بلکیں آ اش کنوک ءُ چاروک ہم چست ءُ برگ بوگ ءَ اَنت۔ شہداد کوٹ اسپتال ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ نیمگ ءَ بائیکاٹ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ ڈاکٹرز ءُ پیرامیڈیکل اسٹاف ءِ نیمگ ءَ او پی ڈی ءِ بائیکاٹ ءِ سبب ءَ اسپتال آؤکیں نادراہ ابید علاج واتر بوگ ءَ اَنت۔